ماشاءاللہ جناب دے سامنے دے بے ممبرن قاری القصید سارے دور تو آئے ہوئے مہمان ذاکر اور بہت اچھا پڑھن والے جناب ملک مدثر عباس راولپنڈی تو، انہوں بعد جناب ذاکر زہر عباس خان بلوچ، اور انہوں بعد خطیب آل محمد وکیل ولایت علی جناب قبلہ علامہ مظہر عباس کلو صاحب، انہوں بعد جناب علامہ سید مرتضی شاہ صاحب دمشقی، بابا سید فرزند علی شاہ صاحب تشریف رکھ دن ذکر آل محمد بیان فرمسن بابا سے بولان صلوات بسم اللہ الرحمن الرحیم ربی اشرح لی صدری ویسر لی امری ولل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم قل لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی ہذہ الساعۃ وفی کل لسا من سات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتی تسکنوا والرکعات من وتمتعوا فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد بلندتر صلوات. اپنے آپ نے تھوڑا نہ سمجھو، علی اللہ ہی کو لکھاں تے بھاری ہوندا ہے. امام حسین بادشاہ دے بڑے پیارے مدان جنہاں دی مجلس سے تھوڑا ایک منٹ ایک سیکنڈ ضائع نہیں کرنا. امام حسین بادشاہ دے بڑے سونے مدہ تشریف فرمائے، بڑا لمبا سفر کر کے حاضر ہویا، ایک منت والی گل اگر منے دے ہوتا، مہمان نوازی کریں دے ہوتا، زبردستی نہیں، اتنے کول آ جا، اٹھیا لالا اٹھیا، منت والی گل ہے، احسان اگر کر سکتے ہو تو آ جاؤ یار، بس مجلس آخری لمحات تے آ جاؤ. بابا دے بلند صلوات پڑھو. میرا چھواں بادشاہ فرمیندے، جڑا بندہ ساڈی ذات تے خوش ہو کے صلوات پڑھدا ہے قبر دے عذاب تو محفوظ رہندا ہے. پہلی سطر پڑھ کے میں اندازہ ہو جا سی میں کتنا پڑھنا چاہیے ہے. میں اس لین تو شروع پیا کرنا، علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا. تھوڑا جا بیدار ہوئے، میں کیونکہ ممبر حسین نے کوشش کی تھی ہمیشہ ادب پڑھیا، ٹھیک ہو گیا. اتھے پہلے چانس الحمدللہ باقی سائیں بڑا کرم، لیکن میں جتنے اب آپ تشریف فرمائی ہوئے ستر تے انج بولے آئے باہر پتہ لگے مجلس شروع ہوئے امام حسین دا ذاکر پڑھدا پئے نوکر سن دے پئے. ٹھیک ہے بھائی، علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا، ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا. تھوڑا جاگی جاگی، علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا، ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا. اب ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو، علم کو دیکھ کے جن کا نکاح ٹوٹ گیا. امام حسین بادشاہ تھوڑی دیر نہیں کرے، سیدہ تو ان کسی دا محتاج نہ کرے. میرا دل چاہندا ہے جناب نو سریلا جیا تے میٹھا جیا قصیدہ سناوا، بڑا پیارا قصیدہ. تقریباً دو سال پہلے سائیاں تا کیتا پڑھیا، جتھے پڑھیا بڑی دعاواں ہوئیاں. میرا دل چاہندے تو نہیں سنا دیواں، ٹھیک ہے. اچھا قصیدے تو پہلے چار سترہ تاکہ پتہ لگ جائے کیڑا بندہ قصیدہ سنن والا، کیڑا بندہ قصیدہ ویکھن والا. میں ممبر تے پیا دا، حلالی جو بھی ہوتا ہے بات اس کی ایک ہوتی ہے، حلالی جو بھی ہوتا ہے بات اس کی ایک ہوتی ہے، اسے کیونکہ علی مرتضیٰ کی ٹیک ہوتی ہے، اور علی کو مان کے نعرہ جو بھی لگاتا ہے حدیث مصطفیٰ ہے اس کی اماں نیک ہوتی ہے. آج اچھے
سیدات تو نے کسے دا محتاج نہ کرے امام حسین تھوڑی. اچھا جتنی سونی تے جتنی بلند صلوات سی اتنا سونا قصیدہ پڑھ دوں. ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے, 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 ذکر حیدر کا سنانے. جنہاں دا اس گل تے عقیدہ ہے نجف تک آواز عزت علی دے حد جا کے اونچا بول حیدری. ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے, ذکر حیدر کا سنانے میں سنی جی سنے جی سنن دا حق اے سنے, حیدر کا سنانے میں مزہ آتا ہے. جلنے والوں کو جلنے والوں کو جلانے میں مزہ آتا ہے. دراز ہوئے کدے گیا جی لالا ساؤنڈ والا پچھلے مائک تھوڑے کھلوا ہوا. امام حسین سے نہیں کریں, ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے, جلنے والوں کو جلانے میں مزہ, سارے بول پو مزہ آتا ہے. بھائی جان بندے آدھے جی شیعہ فلاں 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 بندے تو نہیں مندے, میں ممبر تے آدھا پیا. او میرا ویر اسی ہر اس بندے دے نوکر آئے جہاں تے محمد دی دھی راضی ہے. قصیدہ ہو جو سمجھ آوے, گل سمجھ آوے. ہر اس بندے دے نوکر آئے جہاں تے محمد دی دھی راضی ہے. ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے, جلنے والوں کو جلانے میں مزہ آتا ہے. پتہ نہیں کتنوں بولے سے تب میں نہ دہ کدا اسی عزت علی پڑھ دے ہوئے ممبر حسین دکھ لو گے پھر میں کو نہ کھاں. دشمنی ہم کو کسی سے بھی نہیں ہے بھاگا تھا بتانے میں مزہ آتا ہے. ہاتھ کے سیدھے مت آج نہ ہو سیدا تو ادچے زندگی دراز ہوئے. بڑا سونا سنیا نے بڑا سونا میں راضی ہاں. امام حسین بادشاہ کسی کا محتاج نہ کرے. چلو ایک شیر اور سنا دینا وکھرا جہا تخیل دیو لگا. ماتمی سردار وکھرا جہا تخیل, پانچ بندے آن دس بندے آن پنجاب بندہ ہوئے بھاویں سو بندہ ہوئے کسے محفل کو جا کے محفل دے کول کھلو کے دوویں ہاتھ متھے تے رکھ کے آقا السلام علیکم یا علی مدد. لالے جداں تے آکھنا ہے السلام علیکم یا علی مدد, پھر ہونا کیا ہے نیاز مولا شیر حاضر. دشمن حیدر کرار بھری محفل سے, یا علی کہہ کے یا علی کہہ کے بھگانے میں مزہ آتا ہے. سیدہ تو ان کسی دا محتاج نہ کرے جی. سونا بول پیو. چلو جی ایک قصیدہ جن میں پڑھے آئے تھے او حکم میں گلنا کیتی ہیں جی تواڈے کول پڑھیا دشمن علی نال. ایک میرا اس سال کا قصیدہ میں گلاں کیتیاں دشمن علی نال, بلکہ میں کیوں نہ آکھاں مکرو نال. تے گلاں میں کیتیاں قصیدے دے رنگ وچ, قصیدے تو پہلے چار سترہ پھر قصیدہ. میں ممبر دے پہ آدھا بے فیض انسان دا کیا فائدہ, ناقص ایمان دا کیا فائدہ. ویکو مجمع ٹر گیا, میری خطا تو نہیں نا. بے فیض انسان دا کیا فائدہ, ناقص ایمان دا کیا فائدہ. وہ جیڑی ذکر علی وچ نہ بولے اس چبل زبان دا کیا فائدہ. گلاں میں کیتیاں دشمن علی نال,
مکرو نال پار والے نال تو میں دشمن نو آخیا ہے اے بغض علی نال کریا نہ کرے کریا نہ کرے بغض علی نال عزت علی دے حد جا گئے اچھا بول حیدری کرے اپنی تے اڑیا نہ کر بغض علی نال کریا نہ کر ضد اپنی تے اڑیا نہ کر جوانو اللہ ہر چنگے کام دی ابتدا بسم اللہ تو کی تھی لالے ہر چنگے کام دی ابتدا بسم اللہ تو کی تھی میں دشمن لینو آکھے میری گل یاد رکھے نہ بولا میں بغض علی نال کرے آنا کرے آنا بسم اللہ دی حقے بولن دال شاباش سارے جنی دراز ہوئے میں جگر میں بلتے رکھ کے پڑھدا پیا انج نہیں جی میں قصیدہ سننا ہے نعرہ انج ہونا چاہیے ہاتھ چاہ کے بولو ہے دری نہیں یار کافی تشریف فرمائی ہوئے دوسرا نعرہ ہے دری تیسا نارا ہے دری چوتھا نارا ہے دری پنجوا نارا ہے دری بغض علی نال کریا بسم اللہ دی راز ہوئے بڑا سونا بول پیو اس ٹائم میں راضی ہاں سید آتوان کسی دا محتاج نہ کرے چلو اٹھ شیر ایک شیر اور سنا دینا امام حسین زندگی کرے لالے بندے آ دین انہاں دا کم ہی کوئی نہیں جتھے ویکھو اٹھ دے باندے ڈگ دے ڈھان دے بس علی علی اور کم ہی کوئی نہیں میں کہ یاد رکھے میرے جسم جے تئیں ساہ مل سی ہر ساہ وچ نجف دا شاہ مل سی میں کہ تین علی نال بڑا مسئلہ ہے آدھے ہاں ہاں میری علی نال ضد ہے میں دشمنی نو کہے میری گل یاد رکھے نہ بولا میں بغض علی نال کرے جڑا بندہ 33 سال تو نہیں بولیا سچ جاوے موت دے بعد وی حیدر مل دئی مل دئی پیو دا ہے تا مریا نہ کہے سیدہ تو سلامت رکھے امام حسین کسی دا محتاج نہ کرے میں راضی ہاں شام ہو گئی ہے آؤ رل کیوں کو روئیے جے کو رومڑ والا کوئی نہ میں سید کسراں ایک جائے چکوار روڈ تے میں یہ جملہ آخیا ہے آؤ رل کیوں کو روئیے جے کو رومڑ والا کوئی نہ بزرگ ہیں ازادار سید ہیں بابا خواجہ علی شاہ صاحب اٹھے منہ تو ماتم کر کے آدھے مدثر آباد جملہ بدل میں کہ تھوڑی کنیز دا پتر نہ تسی سید ہو میں کی پڑھاں
میں نہ دن انج آخ نہ رون والے بڑے ہیں رون دتا جو کہے نے میں صدق ہو جاواں تھوڑی منت فضائل جی میں سنی تین کوئی پابندی نہیں حسین دا ذاکرہ تھوڑا مہمان ہاں بھول کے مسائب کڑائیں بے غوری نہ کرے اپنی مجلس سے کان نہیں پیا دا بچہ پڑھتا پیا ہوئے ذاکر پڑھتا پیا ہوئے عالم پڑھتا پیا ہوئے خطیب کوئی بھی ہوئے مسائب بے غوری نہ کریں کرلا کر نہ کر کیوں کھلا دا یہ رون دا پتہ قبر اچ لکسی آ جد فرشتے کرے سن سختی نال سوال و جواب اتنی ہائے کرے موڈے والا گواہ بن جائے فرشتے کرے سن سختی نال سوال و جواب پاسے نالوں کپے گل چوں آواز آ سی یار پیار نال پوچھو نہ میریاں بہناں نوں روندا رہے پیار نال پوچھو نہ میری دھیاں دی چادراں نوں روندا رہیا ہے میں قبلہ پچھلے سال سرکار سجاد علیہ السلام دے ترے وین میں لکھے پورے پنجاب پڑھے میرے حصے دیا مجلسہ مکھیاں پڑھے روحانیت اللہ میرے بھرا دی محنت ہے بڑا روحانیت اللہ ماحول ہے میرا دل چاہتا ہے وہ وین تو نہیں سنا دے ماں اے صبح و شام ورد علی علی تو پکال دوستا دکھا دی دعا ملویس صبح و شام ورد علی علی تو پکال دوستا میں دارین قربان کر دے ماں بابا مشکل ترین دعا دلی چکھے بھائی میں صدق ہو جاوا دو صابر گزرے جگ دنیا تے او ایک عابد ایک شبیر او ایک بین دے سامنے قتل تھیا دوجا بین دے نال اسیں آئے شام ہو گئی ہے سچیں دا پیے جی کرا ستری میرے پاس وچ ستری ایک سا تیر چھکے ہم شیرے اور دوجا پوچھ دے پیو دے قاتل دوں کے دفن کرا ہم شیر سیدہ دے ڈگری بوگیا گبر دی جا دارین قربان کر دے ماں تھوڑے کچھی دے ذاکرین جی سلطان و ذاکرین بابا صابر حسین شابی اللہ لے اسا بھائی جان چھوٹے چھوٹے آسے سکول پڑھ دے آسے ساڑھے کل دو دن دا جلسہ ہوں دا پنڈی بابی اورا ایک وین پڑھا ایو ٹائم آئی سرکار سجاد دا وین پڑھا میں اجے تک یاد ہے ایک بند پڑھیا مجلس مک گئی تے جتھے میں بند پڑھیا میرے سیدیاں مکانا مکیاں انہاں آکے زمانہ آدھے شیعہ روندے انہاں آکے زمانے آلے انج کیوں نہ ہوا دے شیعہ مار کیوں نہیں بہ دے آئے انہاں آکھے جنہاں دا نقصان ہوئے وہ بڑا روندے مومن آکھنا سید زیادہ وجہ کیا ہے سید رو پیا تے رو کیا کیا رون دی وجہ ہی ہوئے بھوکے سفر سجاد کیتے او اکبر دے قاتل نالے او پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے ماں دے کھلے ہوئے وا آئے آئے ہم سینے تے ہاتھ مار کے آنکھ نہ ہائے حسین دارین قربان کر دے ماں بڑی روحانی تلی مجلس مقصد دے قریب آواں وسط زمانے حسین دی آواز آئیے او میرا زین العابدین بچڑا بابا جانی میں اٹھے آئے قدمہ دے ہاتھ لایا حکم بابا فرمایا میرے فلاں سختی نو خط لکھ جا کلمی چایاس دعات چایاس تھوڑے آنسوں دی قسم ہے خط دیاں پہلی دو لینا تے ہاتھ کم گئے قلم ڈے پے انگلیاں تے چھالے بن گئے ہائے پتر دی زخمی انگلیاں ویکھ کے اے ڈر لائے حسین داڑی ہنجواں نال پوس گئی سجاد قدماں دے ہاتھ لا گیا دے بابا رو نہیں اے
ایڈا وڈا زخم تے نہیں آ، شام ہو گئی ہے پھر لوے جدا کہ ایڈا وڈا زخم نہیں ہے، شبیرا دا لال تیرے زخم نو نہیں پیا روندا، میں کوئی ویلا یاد آ گیا، آدھا بابا کیڑا ویلا رولا حسین پتر دی پریشانی چم گیا دے او ویلا یاد آ گئے، رو سے بچڑا زارو شام دے سیتے کو مار رول سنگلی پپیاں بیردا، رو سے بچڑا زارو ماتم کرنا کرنا ماتم رول سنگلی پپیاں بیردا، شرابی ادا رش ہو سی ناس گردی جھڑ پو سی، شرابی ادا رش ہو سی دارین قربان کر دے ماں، کیا روحانیت تبی مجلس سی، مالک مرحومین دے درجات بلند فرما، میں صدق ہو جاواں میں صدق ہو جاواں، شرابی ادا رش ہو سی ماس میرے بعد قبلہ تشریف فرمائیں، بابا جان میں اپنی اکھی نال پڑھائے اکھی نال، سجادہ دسترخان انجے چلدا جیویں نانے تے بابے دے زمانے ہی چلدا، ماتمیوں سجادہ دسترخان تے ایک مہمان آیا ہے، آ شربت پلایا، پتہ نہیں میں کیا آ گیا، امیر بن کے سندا پیا نا، شربت پلایا کھانا کھوایا، ترے ڈی سٹ ڈی با اختلاف روایات، تیرہ ڈی دے بعد اے مہمان قدمہ دے ہاتھ لا کے آدھا ہے، آقا اجازت فرمیند ذات را نہیں دیوا سواری نہیں پیش گرا، اے آدم مولا شاید تو سامن نہیں سجاتا، نہ سجانا نام آیا ہے غیرت دے سمندر دے بند ٹوٹ گئے نا، رونے سجاد رو کیا دے نہ روا قاتل ہے تو اکبر دا، میں کوئے لئی پیا بھول دا، او کھلاڑ میرے ویر دا، قاتل ہے تو اکبر، ماتم کرنا آنکھ نہ آئے حسین